بسم الله الرحمن الرحیم. آمدیم باز به کنترل پنل. امروز درس ما د کنترل پنل Ease of Access Center است. میایم ایرا کلیک می‌کنیم. د Ease of Access Center که از تقریبا چهار آپشن های بسیار مهم است امرای ما. اولین آپشن که از نوشته شده Start Magnifier. مگنیفایر میگه ذره‌بینه. اگر مثلا ما و شما از نگاه دید کدام مشکل داریم، می‌خواستیم به شکل ذره‌بین هر جایی که ما موس خود نزدیک می‌کنیم کلان کلان او ایریا را نشان بده، پس میایم سر Start Magnifier چی می‌کنیم؟ کلیک می‌کنیم. سیل کو، وقتی که Start Magnifier را کلیک کردم، موس خود که تا هر جای ما شور میتم، اونمو جای برای ما چی می‌کنه؟ بسیار کلان کلان نشان میده. سیل کو، آمدم در Start Menu، بسیار کلان نشان میده. کلیک کردم، بعد از رفتم All Programs، یعنی کلی پروگرام ها را بسیار کلان نشان میده برای ما. ایرا نمی‌خوای، پس اینمی بیا ایجا مگنیفایر است، رایت کلیک، ایرا بگو Close Magnifier. صحیح شد، بسته شد. یعنی وظیفه مگنیفایر که است فقط اینم بود. دیگه اگر این آپشن شما کلیک کردین، اینمی سکشن برای ما یک ذره لاودلی، بلند بلند می‌خونه. دیگه از او به بعد سیل کو، نوشته کرده Start Narrator. نریتر، اگه شما ایرا کلیک کرده باشیم، هر جایی، هر مطلبی، هر ویندوی که باز می‌کنیم، اونمو رو برای ما تلفظ می‌کنه، می‌خونه. فقط کلیک کو، اینه آمد. مثلا ایرا چی کردم؟ مینیمایز کردم، رفتم به کدام جای؟ استارت، کنترل پنل باز کردم. ایرا خب، ایرا مینیمایز می‌کنم. مثلا ایرا دیدی، All Control Panel Items، این چیزا رو برای ما می‌خوانه. فهمید؟ مثلا ایرا مینیمایز کردم، رایت کلیک کردم، سیل کو، ریفرش می‌کنم، او می‌خوانه برای ما. View menu، seven items، sort، کل ازو رو برای ما می‌خوانه. نمی‌خوای قسم شوه، پس اینو میره اگزیت کن، بیخی گم کنین. دیگه Voice Setting است، می‌خواستیم این صدایش یک ذره بلند کنه، سپید، سلو سلو بخوان، اوکی کلیک کو. پس اگر می‌خوای یک ذره تیز بخوانه، بگو 6 شوه، اوکی. دیگه نوشته کرده Set Volume. والیم تلفظ، صدایش ذره بلند و پایین می‌کنه، اوکی. دیگه که است Set Page که است، اگر این تو چقدر پایین خورد بگیری، این پیجش است، یک ذره تغییر می‌کنه. مختلف ستینگ است اینجا. اگر اگزیت می‌کنی، گم می‌کنی، اگزیت کلیک کو، چی شد؟ از بین رفت. اگر می‌خواستی اون کلیک کو. خوب، استفاده از این کسی نمی‌کنه. دیگه On-Screen Keyboard که بسیار زیاد استفاده میشه در کامپیوتر ما شما، از این زیاد استفاده میشه. میایم On-Screen Keyboard کلیک می‌کنیم. On-Screen Keyboard در او صورت استفاده میشه اگر ما شما مثلا یک پروگرام ورد باز می‌کنم، پروگرام ورد باز کردم. در این پروگرام ما می‌خواستم بعضی حروف، مثلا W نوشته کنم، مگم اینمی بتن W که است در کیبورد من نیست. فقط باز چه قسم می‌تونین؟ می‌تونین از On-Screen Keyboard استفاده کنیم. مثلا W کار دارم، T را کار داریم، کلیک کو، اینجا به بالا ببری را، بعد از O را کار داریم، P را کار داریم. فهمیدین را؟ مثلا انتر کار داریم، انتر. اونمو وظیفه که ما از طریق کیبورد اجرا می‌کنیم، از این طریق هم می‌تونیم. این بود On-Screen Keyboard که از طریق Run چه قسم باز میشه؟ OSK را نوشته، OSK را نوشته می‌کنه، On-Screen Keyboard. انتر کلیک کو، برای ما چی شد؟ باز. یعنی از طریق کیبورد اگر بخوای طریق هم می‌تونی باز کرده. این بود امرای ما چی؟ On-Screen Keyboard. پس آمدم د Ease of Access Center. دیگه نوشته کرده Set High Contrast. آمدم ورد بسته کردم. High Contrast چی را میگه؟ سیل کو، وقتی که من رایت کلیک کنم، برم د Personalization، د اینجا که است یک خو اینمی Themes است امرای ما. دیگه که است پایین ازو که است نوشته کرده Basic High Contrast Themes و دیگه که است نوشته کرده اینمی Basic High Contrast Themes. اگر می‌خوای یا اپلای شو، مثلا این را کلیک کردیم، این تیمز چی شد؟ اپلای شد در کامپیوتر. پس رفتم Windows Basic انتخاب کردم. حالی اگر تو ای را بخوای از طریق Control Panel Ease of Access Center هم می‌تونی. سیل کو، او خدای، آمدم در Ease of Access Center، ای را کلیک کردم. در اینجا اول برای من نوشته کرد، سیل کو، اگر تو می‌خوای میگه High Contrast option فعال شوه یا غیر فعال شوه، د کیبورد طرف چپ Alt بگی، شفت بگی، Print Screen بزن. سیل کو، مثلا ما می‌خواستم فعال کنم، Alt چپ گرفتم، شفت گرفتم، Print Screen پرس کردم، چی شد برای ما؟ Alt، خو، Control، Shift و Print Screen، Yes کلیک کو، چی شده؟ اون فعال شده High Contrast option. پس می‌خواستی غیر فعال کنی، Alt Shift و Print Screen بزن، پس چی میشه؟ غیر فعال میشه. فعال و غیر فعال. ای بود آپشن چی؟ Turn on or off high contrast. دیگه نوشته کرده display a warning message when turning a setting on. اگر ما شما ای را کلیک کرده باشیم، مثال که وقتی که یک آپشن فعال میشه از طریق شارتکت Alt Control Shift و Print Screen که پرس کنم، این برای ما یک مسیج میته، صدا می‌کنه. هر دوی ازی ره می‌خواستی نشوه، ایرم کلیک دور کو بگو، ایرم کلیک دور کو، Apply بگو، بعد از اون اوکی. سیل کو آمدم ایره پس Alt Control، نه، Alt Shift و Print Screen فشار میتم، کدام صدا ماده نمی‌کنه، نه اونو مسیج برای ما میره. می‌خواستی ای کار باز شوه، بیجی که آمدی فقط Set up high contrast که کلیک کردی، آپشن ها رو دوش چی کو؟ فعال کو، Apply بگو، اوکی. اوکی. خب، ای آپشن اونا چک کردیم. آلی Alt Shift Print Screen که پرس کنم، هم سیل کو، بعد از سیل کو Alt Control Shift، Alt Shift Print Screen هم صدا می‌کنه هم مسیج میده برای ما. صحیح شد. ای بود آپشن Ease of Access Center. از او پایین نوشته کده اگه می‌خوای Narrator فعال کنی، ای را کلیک کو. اگه می‌خوای Audio Description فعال کنی، ای را کلیک کو. Magnifier می‌خواستی، ای را کلیک کو. صحیح شد. و بعضی آپشن های دیگه است، مثلا اگه می‌خوای که مثلا همی cursor که ما شما کار می‌کنیم بسیار خورد است، شور که می‌خوره، ای را thickness ازی ره چی می‌کنی؟ زیاد کم می‌کنی. اینجا آمد گفتم چقدر باشه، اینقدر باشه. فقط Apply کلیک کو. آلی سیل کنی شما اینجا وقتی که run ما باز می‌کنی، سیل کو، thickness ازو چی شده؟ زیاد شده. پس آمدم گفتم نه، چی کو؟ یک کو، Apply. دیگه از او پایین چیز دیگه که است، نوشته کده turn off all unnecessary animation. بعضی از حرکات که در کامپیوتر ضروری نیست، لازمی نیست، او را از بین ببر و background image هم چی می‌کنه؟ از بین می‌بره. ای بود برادر امرای ما چی؟ آپشن Set up high contrast. و ای آپشن هایی که پایین شما می‌خوانی، هر کدام ازو که است باز جدا جدا چی میشه؟ برای ما آمده. مثلا اینمی ره که خوانده make the computer easier to see، ای آپشن ها هر کدام از، مثلا اینمی آپشن دیگر را مثلا می‌خواستم، ای را می‌خواستم. صحیح است. مختلف چیزای است. مثلا از این طریقه کار کردم، از این طریقه هم می‌تونیم جدا جدا او رو چی کنیم؟ کار کنیم.